اچھا، فرشی شلوار اور عرشی شلوار میں کیا فرق ہے، یہ بتائیے گا۔ انسٹاگرام کھولو یا ٹک ٹاک، ہر جگہ فرشی شلوار کا ٹرینڈ ہے۔ ارد گرد ادھر لیفٹ رائٹ ہی۔ تو بس وہ ابھی جو فرشی شلوار۔ خواتین شاپنگ کے فائنل راؤنڈ کے لیے بازاروں کا رخ کر رہی ہیں، جہاں پاکستانی فیشن کی تقلید کرتے ہوئے فرشی شلوار والے سوٹ کی خریداری ان کی اولین پسند ہے۔ وہ آج ہو جائے گا رات کو۔ چوڑیاں وغیرہ لینے آئی ہوں۔ خصے اور کولہا پوری زیادہ چل رہے ہیں فرشی شلوار کے ساتھ نا، اس کی زیادہ ٹرینڈ۔ السلام علیکم بلوچ راج، منی و ناودا ہر دوئینانی نیما شمارا عید دل ءِ جہلانکاں مراد بات۔ بلوچستان ءَ چونائی ءَ عید و بلوچ راج ءِ دگانی سرا دمکانی پریس کلبانی دیما باں۔ مروچی ناودا ما دیستگ ءُ ناودا ہمے جستا کہ لوگ ءِ گونڈو جستاں کہ اے بری گوادر ءَ عید ءِ اولی روچ ءَ پہ بیگواہیں بلوچاں، پہ بیگواہیں یا زندانی راہشوناں کجا روانک کشگ بیت؟ من گوں ناودا منی دیما ہم چشیں جارے نہ گوستگ۔ ناودا گوشی چش چتو بیت کن؟ شما اصلا موبائلاں ٹک ٹاک، انسٹا و دگہ چیز چارے۔ اے وڑیں بیاناں کجا چارے کہ کسے پہ بلوچانی واسطہ یک روانکے پلان جاگہ کشگا ایں و اودا سرجمیں بلوچ مچ بباں۔ من گوں ناودا اگاں جار منی دیما نہ گوستا، بلے عکس و تامر و گوستگ اتاں اگاں گوادر ءِ تہا جاگہے ببیتیں۔ چونا پانوان ءَ بگر داب چوکی، واشک، خاران، شال، روبرکتی بلوچستان، بزاں سرجمیں بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ ہر جاہ ءَ سرجمیں بلوچ راج ڈنا بیتا، دگانی سرا بیتا۔ چونا اے بلوچ عیدانی روچ ءَ ڈنا پہ وتی بیگواہیں بچاں، بلے ہماہاں کہ پہ اے بیگواہیں بچانی واسطہ توار چست کتا، اے برے ہما وت زندانی آں۔ گڑا گوادر ءَ کسے در اتکا؟ من نہ دیستا۔ بیت کن گوادر ءَ ہما مردم کہ چدو پیسر در اتکگاں، نوں آہانی مول و متاع سرجم بوتگاں۔ بلے دگہ شمارا حالے دیاں۔ اے ساعت ءَ کہ بلوچستان روک ایں، بلوچستان ءِ مات و گوہار دگانی سرا آں، شما زانئے لاہور ءِ میڈیا چی گوشگ بیگ ءَ ایں؟ لاہوری زالبول فرشی شلوار زورگا، اے پہ پاکستانی میڈیا یک بریکنگ نیوزے۔ پاکستانی سرجمیں میڈیا فرشی شلوار ءِ بابت ءَ گپ و تران کنگ ءَ۔ بیا چاریں کہ پاکستانی میڈیا چی گندگ ءَ ایں و بلوچستان چون ایں۔ فیملی کے ساتھ آئی ہوں، اچھا لگ رہا ہے یہاں پہ، گلف میں ہم ہمیشہ آتے ہیں۔ اچھا، آپ مجھے یہ بتائیں کہ آپ کو گھر سے عید کے لیے کتنے پیسے ملے ہیں شاپنگ کے لیے؟ آپ کے ہسبینڈ نے یا آپ کے ابو نے کتنے پیسے دیے آپ کو شاپنگ کے لیے؟ ہسبینڈ نے تو خیر نہیں، بٹ بابا نے مجھے شاپنگ کے پیسے دیے ہیں تقریباً 1.5 سے 2 لاکھ۔ 1.5 سے 2 لاکھ روپے آپ کو ملے ہیں؟ 1.5 سے 2 لاکھ، آپ سمجھ رہے ہیں، آپ آنکھیں نہیں زیادہ کھولیں۔ 1.5 سے 2 لاکھ خواتین کے لیے بہت کم اماؤنٹ ہوتی ہے، ان کی شاپنگ مکمل نہیں ہوتی ہے۔ کون سا فیشن ٹرینڈ فالو کر رہی ہیں آپ؟ فارسی شلوار۔ فارسی شلوار۔ فرشی شلوار اور عرشی شلوار میں کیا فرق ہے، یہ بتائیے گا۔ I don't have any idea. انسٹاگرام کھولو یا ٹک ٹاک، ہر جگہ فرشی شلوار کا ٹرینڈ ہے۔ کچھ لوگ تو یہ بھی کہہ رہے ہیں کہ اگر اس عید پر آپ نے فرشی شلوار نہیں پہنی تو کیا کیا؟ تو کیا یہ نیا فیشن ہے؟ اس کا جواب ہے نہیں۔ عید مبارک، اللہ سب کی عید عید بنا دے۔ آمین۔ اور بس وہ جیسے نارملی گزرتی ہے، بچے، گھر، عید، میٹھی، اور وہ بکرا بکرا تو ہے کوئی نہیں، وہ جو اس پہ زیادہ محنت لگتی ہے۔ ہاں، وہ زیادہ ہوتی ہے، تو ظاہر ہے اس میں تو گھر کے اندر ہی ارد گرد ادھر ہی لیفٹ رائٹ ہی۔ تو بس وہ ابھی جو فرشی شلواریں، فرشی شلوار۔ ہاں، یہ کچھ میں سن رہا تھا، اس سے شو سٹارٹ ہونے سے پہلے کچھ تذکرہ کہ فرشی شلواروں کا بڑا جو کچھ ہے وہ، اور عید، فرشی عید ہی گزر رہی ہے۔ کچھ آپ نے خواتین نے تیاریاں بڑی کرنے کی ٹھان لی ہے، گو کہ رمضان کے آغاز کے ساتھ ہی ویک اینڈز پر رمضان بازاروں میں عید کے لیے شاپنگ شروع ہو گئی تھی، لیکن اب لگتا ہے کہ خواتین شاپنگ کے فائنل راؤنڈ کے لیے بازاروں کا رخ کر رہی ہیں، جہاں پاکستانی فیشن کی تقلید کرتے ہوئے فرشی شلوار والے سوٹ کی خریداری ان کی اولین پسند ہے اور ساتھ ہی وہ چوڑی ابھی کافی خرچہ کروا دیا نا آپ نے۔ وہ تو لازم ہے۔ مایوس دکھائی دے۔ ان کا بیگ مجھے خالی لگ رہا ہے۔ وہ آج ہو جائے گا رات کو۔ چوڑیاں وغیرہ لینے آئی ہوں۔ خصے اور کولہا پوری زیادہ چل رہے ہیں فرشی شلوار کے ساتھ نا، اس کی زیادہ ٹرینڈنگ میں خصے چل رہے ہیں، بچوں کے بھی چل رہے ہیں اور بڑوں کے بھی چل رہے ہیں۔ فرشی شلوار کی وجہ سے نا خصے کی زیادہ جو ہے سیل میں فرق پڑا ہے۔ پہلے کم جوتے سیل ہوتے تھے عیدوں پہ، اب